السلام علیکم۔ انچو کہ ما اشتگا فوٹوگرافی ءِ مطلب لائٹ ءِ گوما ڈرائنگ کنگ، گڑا مرچی ما لہتے ڈرائنگ کنیں لائٹ ءِ گوما، یعنی نیچرل لائٹ ءِ گوما فوٹوگرافی کنیں۔ اور نیچرل لائٹ انچیں لائٹے کہ منی خیالا ہرچی کرا استے، ہرچی آئی ءَ یوز کت کن، بلے مرچی ما طریقہ ءَ شمارا گوشاں کہ کجام وڑا، کجام پیما، کجام جاگہ ءَ اور کجام ڈائریکشن ءَ تو روچ ءِ لائٹ ءَ یوز کت کنے۔ گڑا نیچرل لائٹ ءِ فوٹو کشگ ءِ واسطہ ما یک ماڈلے توار کتا، ظہیر احمد بلوچ، مئے وتی برات ایں۔ منتوار ظہیر جان ءِ کہ مرچی اتکا وتی ٹائم کشتگے مئے واسطہ۔ اے جاگہ ءَ ما یوٹیلائز کنیں، الگ الگ لوکیشن ءَ فوٹو کشیں او شمارا گوشان کناں کہ لائٹنگ چے حساب ءَ۔ انچو کہ شما گندگ ءَ اے جاگہ بند ایں، ادا چہ لائٹنگ آئیگ ءَ۔ گڑا ما اے لائٹ ءَ ایز اے انچو لگی یک مزنیں سافٹ باکسے ما جتا، ادا سافٹ لائٹ آئیگ ءَ۔ لائٹ ءَ شما چون زانے سافٹ ایں؟ جب تو لائٹ ءِ دیما دستے یا چیزے دئے تو شیڈو ءَ گندے، شیڈو ہارش ایں یا سافٹ ایں؟ نی انی شے شیڈو سافٹ ایں۔ اگاں انگا ما لوٹا سافٹ بہ بی، گڑا شے ما لائٹ ءَ انگا نزیک کناں۔ لائٹ ءَ ہمینچو نزیک بئی، آ شیڈو ہمینچو سافٹ تر بئی۔ اے ونڈو ءِ لائٹنگ ءِ وجہ چہ اے سائیڈ ءَ لائٹ آئیگ ءَ، بلے اے سائیڈ ڈارک ایں۔ گڑا اے سائیڈ ءَ لائٹ کنگ ءِ واسطہ ما ریفلیکٹر یوز کنیں۔ اچھا، ریفلیکٹر یوز کنگ ءَ رند فرق ءَ گندگ ءَ۔ و ضروری نہیں تئی کرا ریفلیکٹر بہ بی، اگر تئی کرا ریفلیکٹر نہیں جو گاڑی ءِ دیما ایر کننت روچ ءِ چی واسطہ، ایشی ءَ بھی تو یوز کنے، یوز کت کنے ایز اے ریفلیکٹر۔ اگاں اے بھی نیستیں گڑا تو المونیم جو ہمشی توکا ماہیگ ءَ پتایاں یا گوشت ءَ پتایاں پچگ ءِ واسطہ، چہ تو گتہ ءَ زیر، گتہ ءِ سرا پتائے، آ بھی تئی ریفلیکٹر بئی۔ ہمے وڑا ما لوٹاں کہ لائٹ زیادہ ڈراماٹک بہ بی، اے سائیڈ ءَ ڈارک بہ بی، آ سائیڈ ءَ یک سائیڈ ءَ لائٹ بہ بی، گڑا ایشی واسطہ ما چے کنیں؟ بلیک گدے یا بلیک بورڈے چیزے فوم ءَ یوز کنیں۔ بلیک فوم ءَ جنگا رند لائٹ اے سائیڈ ءَ ہرچ لائٹ کمو بھی ہستیں، آ بھی ختم بئی، آبزرو بئی۔ نی ہمے وڑا ریفلیکٹر لائٹ اشی ہارش ایں، بلے ما لوٹاں یک سافٹ لائٹ بہ بی اے سائیڈ ءَ۔ اشی واسطہ ما یک اسپیتے بورڈے چیزے یوز کناں۔ فرق ءَ گندگ ءَ؟ نی ما لہتے فوٹو کشیں، شمارا فرق ءَ پیش داریں۔ اے درچگیں سک گرم ایں، بلے پرواہ نہیں، چلی۔ او دگہ یک گپے، اے و خیر مئے وتی سنگتے جگرے، ماڈل جب تو پہلا رندا یہ گوما کار ہے تو کوشش کن یہ گوما کمیونیکیشن بکن، گپ بکن۔ شروع آئی وتی سنگت بنائیں، ماحول آف فرینڈلی ماحولے بہ بی، تاکہ آئی ءَ بھی ایزی فیل بہ بی، آسانی بہ بی وتی گوما فوٹو کشنگ ءَ، تو بھی آرام سرا آئی ءَ را گائیڈ کت بکنے، چو پوزے بدے، اے پیم، آ پیم۔ او ہمے اسٹائل ءَ کمو سیدھا بچار، سارا سیدھا کاؤ، کمو آ سائیڈ ءَ، آ ہمے وڑ۔ او ہرچ فوٹوے کشے، آئی ءَ لازم بچار کہ لائٹنگ چیز برابر آں، اوکے آں، اے پوز اوکے بیت۔ کمو دیما کنس۔ آؤ، اچھا۔ اے فوٹو ءَ بچارے، انی چو لگی یک سائیڈ ءَ چہ لائٹ آئیگ ءَ، اے سائیڈ ءَ کمو ڈارک ہے، بلے چہ لیفٹ سائیڈ ءَ دیم کمو ڈارک ہے، وائڈ اینگل ءِ توکا۔ نی فوٹو ءَ چارے دومی سائیڈ ءَ انچو لگی وی شیپ بنتا۔ اے لائٹنگ سک وشیں، بلے ہمے پیم نی من شمارا پرک ءَ پیش داراں کہ دومی سائیڈ ءَ اگاں ما ریفلیکٹر دئیں گڑا فوٹو ءِ توکا چکا فرق ہے۔ حسام، لائٹنگ وش ہے، بلے اے سائیڈ ءَ لائٹنگ ریفلیکٹر وجہ چہ سک شارپ ہے۔ ما لوٹاں مین لائٹ و اے لائٹ الگ بہ باں، یک فرقے بہ بی، یعنی دوئینانی پاور انی آلموسٹ سیم آں۔ گڑا ریفلیکٹر بدلا ما اگاں تو وائٹ بورڈ ءَ بدارے، حسام انگا کمو نزیک ترا۔ اوکے، ہاں، کمو آ سائیڈ ترا، بس شر ہے۔ راستیں نیمگا یک مزنیں سافٹ باکسے، وشیں لائٹے۔ اگاں تو چماں زوم بکنے، چمانی توکا ریفلیکشن بھی آئیگ ءَ، وشیں۔ اے سائیڈا فل بھی وش داتگے۔ نی ما سیاہ ءَ جنے ٹرائی کنے برے۔ مرچی تی چھٹی ما راب کتا جمعہ روچ ءَ اندے۔ تئی ظہیر ءَ دوئینانی۔ اچھا، دومی سائیڈ ءَ لائٹ جو ریفلیکٹ کنگے آ، ایشی فل کور کتا، اے یک سائیڈ ءَ چہ لائٹ آئیگ ءَ۔ گڑا اے بیت مئے سافٹ لائٹ چیے۔ نی ما رویں دگہ جاگہ پٹے، دگہ سائیڈ چاریں، آنگو لائٹ زیادہ پترگے چے کہ روچ ڈائریکٹ آئیگ ءَ، ہارش ہے۔ اور لائٹ ءِ مقدار گیشتر ایں۔ Let's try another one. نی ما ادا جاگہ پٹتا، روچ ڈائریکٹ ادا آئے گئے۔ نی ما اشتا وتی ماڈل ادا نادیناں، بلے اگاں ما ڈائریکٹ روچ ءَ بگراں، لائٹنگ ءَ ادے حساب ءَ بکناں، ماڈل ءِ دیم سوچی، سک ہارش بئی۔ او اگاں ما لائٹنگ ءَ روچ ءِ چی لائٹ ءِ حساب ءَ بکناں، گڑا اے جاگہ سک ڈارک بئی۔ نی اشی واسطہ لاتے ریفلیکٹر کہتے 5 ان 1، اشان توکا گولڈن بھی استے، وائٹ بھی استے۔ اشی توکا دگہ چیئے مانے، اشی اشاں ڈیفیوزر۔ ڈیفیوزر کار چیئے؟ گڑا ما چوئی کناں ڈیفیوزر زیرا اے ہارش لائٹ ءَ سافٹ کناں۔ انچو کہ ما سافٹ کنن نے، آ منی ماڈل ءَ سافٹ باکس ءِ، کسانی سافٹ باکس ءِ حساب ءَ، اسپاٹ ءِ حساب ءَ لگی۔ انچو لگی یک سافٹ باکس ءَ جتا، ہما وڑ آ اودا گندے من کتگا، اودا لائٹ آلریڈی سافٹ ءَ، ادا بلے ہارش لائٹ یا ما یارا کنورٹ کو یک سافٹ لائٹ یا توکا۔ روچ ءِ ڈائریکٹ لائٹ استے، ما چیا گڑا اے کھڑکی ءَ چہ لائٹ آئے گئے، ادا ہارش آئے گئے، سافٹ آئے گئے، چیا کہ محنت کنگے، چیا کہ مئے پینٹنگ شوق بہ بی، یعنی ہما جو لائٹ ءِ گوما ما ڈرائنگ کنگے، پوٹو کشگے، آ شوق بہ بی۔ یعنی اگاں ما ڈائریکٹ پوٹو بکشاں، دے ماڈل ادا روچ ڈائریکٹ لگ گئے۔ چہ یک نقصان ایشی تی لائٹنگ فلیٹ بئی، ہچ آئی ءِ توکا ڈائمنشن افیکٹ وغیرہ چیز نہ تے۔ و دومی ایشی ماڈل ءَ ایشی برزا بچار، لائٹ ءَ بچار۔ چشمہ بس چما پچ کت نہ کن۔ چشمہ چما دے، اوکے، چشمہ چما دے، بلے تی لائٹنگ مین چیز تی ایشی لائٹنگ فلیٹ بئی۔ او اگاں دگہ چیزے تو لوٹے تی لائٹنگ ءِ جو شیڈو ہے، آ ہارش بہ بی، انی بچا شیڈو اچا سک ہارش ہے، فل یعنی شارپ ہے کنڈ۔ اے چیزا افیکٹ تو لوٹے تو ڈائریکٹ چیک کت کنی ہے۔ بلے آ جو ڈرامیٹک لائٹ ہے، آئی پدا مزہ ہے دگر۔ انی ما ادا لاتے دو سے پوٹو کشاں، شمارا پیش داراں لائٹنگ چکا فلیٹ ہے ادا۔ او درو پوٹو شما وت گندے، پدا فرقا گندے کہ کجام لائٹنگ وشتر ہے۔ گرم ہے، اے بھی نقصان ہے۔ ماڈل ءَ گرم کن، پدا ماڈل اید بھی گڑا پوٹو شوق تر نہیں آیا نا۔ فریم وشے، لوکیشن وشے، بلے لائٹنگ سک فلیٹ ہے۔ اودا لائٹ وشے۔ ادا روچ ءَ درچک ءِ شیڈو ءَ گوں شیپ بنتا۔ امیزنگ، لائٹ سک وشے ادا۔ چکہ شیڈوانی گوں شیپ بنتا۔ کمو فور گراؤنڈ بدی انی، کمو اسٹریٹ بہ۔ انی پورا کپگا ہے۔ اسٹریٹ بہ، اسٹریٹ بہ۔ فل اسٹریٹ ہوست۔ اگاں تو پوٹو وشے ترا دوست بہ گئے، گڑا ماڈل ءَ پیش دارے۔ اگاں ماڈل ءَ پوٹو دوست بی، زیادہ موٹیویٹ بی، ترا شتر پوز دا۔ انچو نہ؟ بالکل۔ اے فریم، اے جاگہ، اے بیک گراؤنڈ منا سک دوست بہ گئے۔ بلے نیچرل لائٹ ءَ ما افسوس ما ادا پوٹو کشت نہ کناں۔ چیا؟ چکہ اگاں ما لائٹنگ ءَ ماڈل ءِ حساب ءَ اے جاگہ ءِ حساب ءَ بکناں، پشت ءَ منی اسکائے یا روچے آ چے لگگ ءَ، آ سوچی اوور ایکسپوز بئی۔ گڑا ہمے واسطہ ما ٹیم نیچرل لائٹ یوز کنگ ءَ ما کوشش کنیں کہ ایکسپوژر ءَ مکس مہ کنیں۔ اوور ایکسپوز جیسے ایکسپوژر ءَ مکس مہ کنیں، ہمے پیم ادا مئے کرا ڈارک ایکسپوز اے سائیڈ ءَ یکے فریم ءِ توکا اگاں پوٹو ءَ ما اے اینگل ءَ چہ بکشاں، یکے فریم ءِ توکا ڈارک ایکسپوز بھی آئے گئے، اوور ایکسپوز بھی آئے گئے۔ چی واسطہ چے بھئی بیلنس کنگا مارا مسئلہ بھئی۔ نی چوناہا نارملی ما اشی واسطہ لائٹ یوز کنے، بلے مرچی چونکہ نیچرل لائٹ ءِ سرا ایں گڑا اے فریم منا دوست بیگے، بلے لائٹ گون نہیں، قربانی دیگ لوٹی، دگہ جاگہ پٹے۔ او نیچرل لائٹ یوز کنگے واسطہ سن لائٹ بھی یا چی بھی توکا تو یوز کنگا یہ اوکے، اگا برزے انچے سورس تی کرا استے کہ برزا چی سن لائٹ آئے گئے، اوکے۔ بلے اگا ڈنا تو کائے سن لائٹ یوز کنے، گڑا شیڈو گندے، اے سن لائٹ روچ ہمینچو جل روان بئی، تئی شیڈو ہمینچو دراج بیان بئی۔ اور شیڈو ہمینچو دراج تر بئی، لائٹ تئی ہمینچو سافٹ تر بئی۔ انی مئے لائٹ ہارش بھی نہیں، سافٹ بھی نہیں، میڈیم میں۔ گڑا ما انی چے کناں؟ انی مثال روچ مئے پشت ہیں، روچ لائٹنگ اچا ادا چو پورے ماڈل ءَ رم لائٹ ءِ حساب ءَ کشا چو لگ گئے۔ پشت ءَ چو لائٹ لگ گئے، شیپ ءَ۔ اے شیپ، اے لائٹ ءِ شیپ ماڈل ءَ بیک گراؤنڈ ءَ چہ سپریٹ کنگ ءَ۔ بلے نی ایشی دیم تہار ایں، گڑا ایشی واسطہ چے کنے؟ ریفلیکٹر یوز کنے۔ ادا روچ ءِ لائٹ لگتا و دیما ما ریفلیکٹر یوز کتا تاکہ ماڈل ءِ دیم روشنا بہ بی۔ و اگر تو لوٹے تی لائٹ پورے جاگہ ءَ ماڈل ءِ سرا فل سافٹ، یکیں بیلنس ءَ بہ بی، لیول ءَ بہ بی، سافٹ بہ بی۔ تئی ماڈل شیڈو ءَ بہ بی، اور تئی لوکیشن چیز اگر تو وائڈ گرگ ءَ، آیاں بھی کوشش کن شیڈو ءَ بہ باں۔ چہ کہ پدا ما گپے ملٹی ایکسپوژر توکا بھئی گڑا یا کہ ترا الگ ایکسپوژر کشگ لوٹی یا کہ ترا لائٹے لوٹی۔ پوٹو وشیں، پوٹو وشی ایشے کہ پوٹو ءِ توکا لائٹ سک سافٹ ایں، بلے لائٹ فلیٹ ایں، یعنی ڈراماٹک نہ ایں، dark high light, dark high light اے چیز نہ ایں۔ یعنی ترا اگر فلیٹ لائٹنگ ءِ پوٹو دوست بھئی تو اے اسٹائل ءَ کشت کنے، بلے اگر ڈراماٹک بھئی یک سائیڈ ءَ چہ لائٹ آئیگ ءَ، یک سائیڈ ڈارک ءَ چیئے، منا آ حساب دوستر بھئی، وشتر بھئی۔ ادا پریم وش ایں، لیڈنگ لائن ملگ ءَ ایں، اور دو دار ما ایر کتا وتی کمپوزیشن ءِ واسطہ، تاکہ ماڈل ادا رسی، اور ماڈل ءَ را ما گوشیں ادا چہ واک کن، ادا کہ رسی، ادا چہ آئی ءَ را یک لائٹے ملگ ءَ ایں، پشت ءَ ڈارک ایں۔ Let's take this photo. اے پوز ءِ توکا نی منا لیڈنگ لائن بھی ملگ ءَ ایں، اور پریم ان فریم کمپوزیشن بھی ملگ ءَ ایں۔ روچ کمو جالتر اتکا، میں شیڈو انگا سافٹ تراں۔ ما ہما ٹیکنیک جو ساری ءَ کتا، اجے پدا ٹرائی کنیں۔ منی خیال ءَ روچ ءِ کلر بھی نی وشتریں اور لائٹ بھی وشتریں۔ ادا بس یک مسئلہ اے بھی مارا کہ میں ریفلیکٹر ہے، آئی روچ ءِ جو ریفلیکٹر ہے لائٹ بھائی، آئی کا پاورفل نہ بھی، چیا کہ روچ ءِ جند ءِ لائٹ کمزور ترے۔ گڑا چوشیں ٹیم ءَ اگاں لائٹ ءِ چیزے بیتے، گڑا انگا وشتر، بلے ما کوشش کنیں کمو انڈر ایکسپوز کنیں، پدا فوٹو شاپ ءَ لائٹ روم ءَ شیڈو ءَ بڑھائینیں۔ حسام، ریفلیکٹر ظہیر ادا بچار۔ ہاں، اے سائیڈ ءَ کمو۔ پشت ءِ لائٹ ءَ نی بچار ئے، کمو انگا سافٹ ترے۔ اے لائٹ چونکہ سافٹ ہے، گڑا ایشی ءَ ایز اے مین لائٹ ٹرائی کنیں، فرق ءَ چاریں۔ نائس، یک سائیڈ ءَ لائٹ آئیگ ءَ ایں، دومی سائیڈ کمو ڈارک ہے۔ دومی سائیڈ اگر لائٹ ءِ چیزے بیتے وشتر ہے، بلے مرچی کہ ٹیوٹوریل لائٹ ءِ بارے ءَ نہ ایں، مرچی نیچرل لائٹ ہے۔ گڑا ما ہمدا چہ وتی ٹیوٹوریل ءَ ختم کنیں۔ چیزے سمجھا نہ ئے، یلا کمنٹ است، ہمودا سوالاں جست بکنے، کوشش کناں جواب بدیاں۔ منتوار، منتوار ظہیر جان۔ شمئے ہم منتوار چارگ ءِ، وتی ٹیم ءَ زوال کنگ ءِ۔